سڵاوتان لێبێ برێرای خۆشەویست، وەکو دەیبینین لە پشتەوەی من ئەو ڕووداوی هاتوچۆ. ئەگەر کامیراوانەکە بێ لەگەڵما، ئمڕۆ بەهۆی ئەم ڕووداوی هاتوچۆ چەند کەسێک بریندار بوون. با بینە سەر ڕووداوی هاتوچۆکە بزانە سێکە بەو شێوە پێکدادانەکە بووە، سێ ئەو ئۆپل کادێتەوە ئەم نیسانە. پێم وا بێت بە گوێرەی معلوماتی ئەوەلی ئەو ماتۆرسکیلە لەو سەر وابزانم بەهۆی ئەو ماتۆرسکیلەوە ئەو ڕووداوە ڕوویداوە. زیاتر بۆ زانیاری زیاتر لەگەڵ كاك مقدم وسام، الله يساعدك. هلا بك يا اهلا وسهلا. تشرح لنا الوضع، يعني شلون الحادث بصفتك ضابط المخطط؟ بلغونا السيطرة بوجود حادث اصطدام ضمن مقبرة هذا الشارع، مقبرة المصلى. بعد ما اجينا ولاحظنا الحادث، لاحظنا انه ابو الدراجة وحسب الشهود الموجودين بانه كان يسير بسرعة شديدة وعدم انتباه، مما ادى الى انقلاب الدراجة النارية. فقد السيطرة على الدراجة، انقلبت الدراجة امام المركبة الاولى نوع اوبل كاديت ستيشن. السائق تفاجأ بالمركبه الاولى. بعد مفاجاة انه تفاجأ بالمركبه امامه، بدال ما يدوس البريك داس البنزين، ما ادى الى اصطدامها. فقد السيطرة عليه طبعا. على السيارة الثانية. لا، اصطدم بالسياج المقبرة. تمام. من اثر الاصطدام ارتد واصطدم بالمركبة الثالثة يعني نوع نيسان. ارتدم بسياج المقبرة وفقد السيطرة اجى. يعني هذا السائق ما عنده ذنب. سائق. طيب بارك الله بك. سائق كاديتك كيا جنابتي وريرة زحمة النبي. ئەو ڕووداوام ئەو پێوەگەدادەمان ئەگەر بۆ زیاتر ڕوونکەیتەوە چۆن بوو؟ کاکە من لە ساید خۆمەوە هاتم، لەو سایدەوە بەرەو شۆرجا ڕۆشتم. لە پڕێکا ماتۆڕەکە ناوڕاست جادەکەیە دەستی ئاڵای یەکا و کەوت. کە کەوت ماتۆڕەکە بڵێن ئەلەیرە بووم لەوێ بووم. کە کەوت بە خلیسکانی بەرەو بن سیارەکەی من هات. من بۆی لە ماتۆڕەکە نەدەم، خۆم تەقانە ڕەسیفەکەیە. کە دەقان بە ڕەسیفەکەیە پێم نەگیرایەوە هاتەوە بۆم بەر ناوڕاست جادەکە یاریە کرد. بەس من بە هیچ شێوەیە لە ماتۆڕەکەم نەدا، ماتۆڕەکە بووە سەبەب ئەم شتە. لە بن ناوڕاست جادەکە هات بۆ بن سیارەکە. دەست چیەتەوە؟ ئەو ناو سیارەکە ئەوم لێ هات. بریندار بووە؟ یاڵا سەلامەتی ئینشاءڵڵا. سپاس دەکەم. شۆفێری دووەم؟ با بڕۆین سەر. کێ شۆفێری دووەمە؟ کوڕەکەم، ئەو کوڕەکە کوڕەکەم. چۆنە؟ وەزعی تەندروستی چۆنە؟ وەڵڵاهی تۆ باوکی؟ باوکیم بەڵێ. وەڵا کوڕەکەم دەستی شکاوە. نە، من لەگەڵی نەم، بەس خۆم یەکەم کەس گەیم بەسەری. دەستی ماین شکاوە، ڕووی بۆ مستەشفا. ئەم سیارە لێوە هاتووە بە سەرعی، ماتۆرە کەوتێتە ژێرەوە. وتم بە سەرعی هاتووە، چۆن هاتە؟ کەوتێتە ژێر. ئەمە دایە لە ڕەسیفەکە، دوای ڕەسیفەکە دایە لە کەیەتر. ئەمە دایە لە کەیەتریش و دوای کەیەکە هەم دووبارە گەڕاتەوە دایە لە ڕەسیفەکە و اینجا هاتە دایە لە کوڕەکەم وەستاوە، دایە لە سیارەی کوڕەکەم. وەستاوە. نا، نا، وەستاوە، وەستاوە. وەستاوە. ئەگەر بینیەوە تا ئێرباکیش تەقیوە. ئەگەر ڕووداوەکە جوان ئەو پێکدادانەکە جوان تەسویرکەی، سێکە زەرەرمەندی هەردوو ئۆتۆمبیلەکە و بڕۆینە سەر ماتۆرسکیلەکە، چکان لێرە وابزانم، حادسەکە لێرە بووە، حادسەی یەکەم با بڵێین وەرگەڕانی ماتۆڕەکە. وەڵڵاهی تایەکەی خۆم تای پێشەوەم گیر بوو، کەوتم. گیر بوو؟ خێرا چامڵک. بەرز بوو؟ نا، نا، وەسەت. چێت لەگەڵا بوو؟ ئەم کوڕە. چییە بریندارەکان چییە؟ چۆک بووە. ناو دەست بوو ئێرە. سەلامەتی. خۆش بوو. ئەگە خێرایەکەت بەرز نەبوایە بۆ شێوە بەرەو بوو؟ خێراوەکەم وەسەت بوو، نە زۆر بوو نەکەم. بەس ئەو ماتۆڕەکەم تاوانە بوو بۆیە چامڵەکەی. باشە بۆ چاکیت نەکرد پێش؟ نەتر چاک نەکرد، لەبیرم چوو. ئەگەر بە کورتی بۆ وردی بۆمان باس بکەین، ڕووداوەکە چۆن بوو؟ تۆ لەگەڵی نەبووی لە پشت؟ بارە وەڵڵا، دوێنێ چامڵەکەی لاتینەوە لە دوکان شلەوە بوو، بڕگێکمان لێ داوتمان بەس بمانگەینەتە دوکان، یعنی باشش هیچ کێشەی نەبوو. ترەوە بوو وەڵا لە ڕێگا باش و هێواش بوو، یعنی ئەگەر سەریع بووینە شتی تر ڕوویدا. تۆ ئەزانی قەدەغەیە لەسەر ماتۆرسکیل دوو نەفەر سەرکەوێ، بۆ سەرکەوت؟ ئێ وەڵا ئێمەش بۆ ئیش سەڕۆین و بۆ کەسابەت ئیشەکەمانەوەیە، پاری تەکسی. تۆ ئەزانی بوویتە هۆی ڕووداوی هاتوو چۆ ئەمڕۆ؟ نازانم. ئەو چەند کەسە زەرەرمەند بوون، ئۆپل کادێتەکە لەگەڵ نیسانەکە ئەزانی بریندار بوون، هەروەها ئیستا سایەقی نیسانەکەیش هەروەها لە خەستەخانەیە. بەڵێ. ڕووداوەکە زۆر دوور بوون لەوە، یعنی ئێمە وەستا بووین بینیمان کە حادثەکەی کرد. ئێمە کەوتبووین. یعنی کە من لە ماتۆڕەکە تەواو بووین، ئەوە چۆن ئێوە چۆن؟ من کەوت، ئێمە کەوتبووین. حادثەکەی ئێمە تەواو بوون، چەند حادثەیە؟ وایە کە کەوتبوون ئێوە، کە کەوتبوون ئێوە، ئێوەی بینی بۆ ئەوەی لێتان نەدا، خۆی لادا، ڕۆیشت لە سیاجەکەیدا، دوایەوە هاتە سەر لەو ئۆتۆمبیلەیدا. ئێوە بوونە هۆی ڕووداوی هاتوچۆ کاکە گیان.. وانە بوو؟ سەیدی ئەگەر من نەمدایە لەو ڕەسیفە بەخوای سارکیان بووینە جەنازە لەژێر تایەکەیە. چۆن؟ ئەگەر لیانم لە ڕەسیفەکەم نەدایە هەرکیان هاتنە بن سیارەکەەوە، خۆ ماتۆڕەکە شایەتە بڕۆ ئەوەنە ئاسنەکەی هەڵگردە کیڕانەتی لەینەکە سەی تای ماتۆڕەکە لە کوێ بۆ شوێ ڕۆشتە، سەیریکە ڕێک بەرە بن سیارەکەی من هاتە. ئەگەر من نەمدایە لەو ڕەسیفە ئەوانم پیاواناڵن ئێمە وەستا بوون ئەو لە سیارەکانیدا ئێمە لەبەر ئێوە وام لات کاکە، یعنی بۆچی ئیشەکە بێ منەتەکەن؟ تەقڵەتان لێدا غێر چوتان. ئارۆ ئەی کاکە ئەگەر ئێوە لە سای خۆتان بکەوتنایە من حەقم چی بوو لەسەرتان؟ لە سایت خۆمە هات مەگەر نهاتنایە بۆ بنم. بینەرانی خۆشەویست، ئەمە ڕووداوی دووەمە لە ڕێی بەغا ڕوویداوە بین ئۆتۆمبیلی جۆری کامری و لەگەڵ لۆریەک. بۆ زانیاری زیاتر لەگەڵ بەڕێز ڕایدەسەر تفضل ویایە. ئەگەر ڕووداوەکە پێشان دەیە ئەوە زەرەرمەند بۆ شێوە ئۆتۆمبیلەکە إذا تشرح لنا بالتفصيل. سيدي هو الحادث طبعا هي منطقة مزدحمة، يعني الدوام الصباحي يكون المناطق كركوك أغلبيتها مزدحمة. سبب الحادث؟ السبب هو عدم الانتباه، عدم الانتباه بالنسبة لسائق السيارة الحمل. والحادث يعني الحمد لله ما به إصابات بشرية، فقط وجود أضرار بالمركبات وأضرار بسيطة مثل ما تلاحظون. والحادث الطرفين ما طلبوا أي إجراءات قانونية، فقط الصلح والتراضي بين الطرفين بالسيارة الصالون. بالنسبة للسيارة الحمل أضرار أيضا بسيطة وما طلبوا إجراءات قانونية، وتم تنظيم محضر صلح بالموضوع. شنو سبب الحادث؟ السبب عدم الانتباه بالنسبة للسيارة الحمل. السيارة الحمل، زين هذا ما كان ماخذ الزاوية الميتة أو لا، ماشي بسايدين لأن المركبات 4 سايدين، عدم توقف. نعم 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 نعم، وهذا كان مثبت بأن سيارة الحمل كاسر عليه وماكو أي مجال ويا الرصيف، وثبتنا هذا بالمحضر الصلح. شكرا جزيلا. وا دیارە ئەو پێکدادانە ئۆتۆمبیلی جۆری لۆریەکە یان گڵابەکە شکاندوێتی سەر ئەم ئۆتۆمبیلە کامریە. ئەو پێکدادانە ئەو ڕووداوە هاتووە وەکو دەبینن ئەو بەو جۆرە زەرەرمەند بووە. ئەمە شۆفێری ئۆتۆمبيل. تعال من ناب صفي، انت سايق مو؟ نعم. الله يساعدك. الله يسلمك ويحفظك. شنو سبب الحادث؟ والله كان ازدحام، هو مصعد الجام ما يسمعنا، دق له هورن دق له هورن ما ظل مسافه. جيت بالزاويه؟ لا مو بالميته، يمه صفه. هو اجتازك لو انت اجتازيته؟ هو 4 سراوات، لا ما كسر علي، اريد لا اقدر اجتازه بعد ولا اقدر الزم بريك. لا احنا كمعلومات عامه يعني احنا نقول السياره الكبيره الحمل. اي نعم. عنده زاويه عمياء، زاويه ما يشوف، ما يصير خاصه على جهه اليمين ما يصير تحصر نفسك وياه. نعم. لانه سايق ما جاي يشوفه. بس هو من كثره الازدحام ما قدرت، يعني لا اقدر اروح هنا ولا هذا ما. اي نعم كسر علي وصار الحادث، والحمد لله والشكر. الحمد لله على سلامتكم. انت سايق؟ انا بصف السايق، انا اخو السايق. من رخصتك انا قاعد امشي ويجي جي ضربني من ورا بالسياره مالته. انت فايت لك؟ انا مستداره وانا ضربه. ضربه هناك، يعني انا قاعد امشي بسايدي. والسائق الثاني منو؟ انت حضرتك عجيب؟ عجيب. نعم. انت سايق؟ انا السايق. اي شنو صار؟ مفتوح اخضر. اي. وهذا موجود ابني وياي. اي. يصير وقف غير يصير يقف لازم منقاد هو. ال traffic light الك؟ ال traffic light لي. إيه هو يقول ال traffic light الي. لا والله لي، واحلف كلام الله سيد العزيز انا والله ما احلف كلام الله لو مو سيارة والله. زين ايه تمام ايه. فمن جيت هو سوى دفعني جاء علي دفعني حتى اذا جاي زين هو بالقلابه هنا صار هم متضايقين. دفعني فرت السيارة على القلابه، فرت السيارة على القلابه. تمام. السيارة على القلابه ضربني، يعني انا شنو ذنبي اذا ضربني؟ traffic light لي يا اخي. اعرف هسه انا لازم light الك لو اله. اكو كاميرات، انت مو عندك كاميرات؟ هسه اذا انا حلف وهو يحلف هسه نرجع على الكاميرات. وين سيد العقيد؟ السلام عليكم. الله يسعدك. بشكل مختصر شفت همت من الحادث هذا؟ انا رجال ملتزم بالاشارة الضوئية. سيارته كوريلا تاكسي. ملتزم والجماعة ضاربين الاشارة. شفت التصوير الكاميرا؟ اي حاليا طلعت على التصوير وهذا الرجال ما يعني من المحلات طلعت التصوير. اي طلعت من المحل. اي تمام. يعني الاضرار السيارات شنو الاضرار؟ هاي اضرار تقدر يعني من البراد المختص. نشوف السيارات، سيارات هنا مو موجودة. هي هاي سيارتك؟ لا قدام. اي خلي نشوف السيارات. تعال وياي بالله، خلي يجي سايق. والله شاهد ما له ذنب، احنا بقد اشارة، واذا الحكي مالت الله. ليش ضارب الاشارة؟ ما ضاربين الاشارة والله، انا اسوي انا حلف ومو يحلف. يا سال الكاميرا، بالكاميرا شافوه. خلاص انا ليش اقول هاي مالتي ضربني وين؟ هذا طخه. دقيقة بس، انت كنت هنا حجي؟ اي حجنا برا. ها انت ما عايد لهم؟ لا انا عمي يصير. تمام، انت شفت الحادث؟ ندحق عليهم يضربوا هنا ابو السيارة. اي ضرب على القلاب. هذا منو ضربه؟ منو ضربه؟ الكوريلا. وين الالنترا وين؟ الاستدار. وين ابو الالنترا؟ سايق وين السايق؟ سايق الالنترا. سايق وين؟ خليه يجي السايق مال الالنترا. يعني اول مرة ابو الالنترا ضرب التاكسي. بعدين التاكسي افتر اقربي تصوير ارب كاكي وين بوشيوا او الانترا لم تاكسي داوا ديار اما لا اشارتي داوا اشارتي traffic light ی داوە، ئەو ئەلترەلی داوە، ئەمەش هەستاوە، ئەم کۆرەلە لەو گەڵابەی داوە. ڕووداوەکە لە بینی سێ ئۆتۆمبیلە جۆری ئەلەنترە و کۆرلە و گەڵابەکە. وين سائق القلابه وين؟ وين شنو الضرر مال سيارتك؟ ما عندي الحمد انا ما عندي كل شيء، بس باوع شوف هاي الضربة يعني لا ال back light والدعاميه الخلفية. يعني الالنترا ضربت الصفرة. ايه والصفرة جي علينا ضربنا. فاحنا سائق الالنترا وين سائق الالنترا؟ شايب تعبان. هذا موجود. شوف هاي الطخه مالته. بس إيرا مال تعال من انا خليه يصور. وادي وياكي تاكسي جوري كوريلاكا لسر ام اوتومبيله هي. شلونك حجي؟ حبيبي العقل. سيارة الالنترا الك؟ نعم. بس تعال منا اعطي مجال، تعال منا حجي، تعال منا اعطي مجال. السلام عليكم. عليكم السلام. الالنترا الك حجي مو؟ نعم. قول لنا شلون صار الحادث؟ والله اثناء اليوم، اثناء الدوران ماكو. الكل دا تمشي. نعم. انت هم ضربت الاشارة مثل العالم. انا ما شايف الاشارة. ها. ما شفتها. ما شفتها؟ ابدا. لا شلون؟ اشتريت حالي ماكو، ما شفت. خضراء حمراء؟ ما شفتها. ما شفتها قد ازدحام ورا اللوري، وين اللوري؟ انت ورا ابو اللوري. نعم. ايه زين شلون ضربت ابو الكوريلا؟ طلع هو ضربني، انا شفته هو ضربني وسمعت طخه. هو يقول هو ضربني هسه ما اقول لك ما شفته اصلا، ما شفته هسه، بس شفت طخه هو طخ. جيت باوعت سيارتي ما قلت سيارتي من فلك عادي. هسه احنا تمام شفنا الضربة، شفت الضربة تمام شفتها، بس انت على حكي هو يقول هو ضربني، انت تقول هو ضربني. هسه ما افتهمنا. هسه لازم نرجع، يقول مذنب، لازم نرجع على الكاميرات نشوف الكاميرات. تمام بارك الله بك. بصفتك صاحب محل قريب على التقاطع هذا، قريب على التقاطع يصير حوادث حسب ما افتهمنا، حوادث مروريه هواية يومية. شنو سبب الحادث؟ سبب التقاطع غلط. غلط؟ اي لان يجي يعني برايك غلط التقاطع. غلط لان يجي اللي يجي منك سريع. نعم. ومنا يجي سريع، يعني ثلاث رؤوس تجي على مكان. نعم. واحد. هذاك اليوم سيارة اجت من هذا الباب، من ذاك الشارع، من هناك اجت. نعم. جيت على البيت. دخل على البيت. هي جايت لانه مسافة قصيرة وقبل جايت وبسرعة عالية. سرعة عالية، تجي السيارات الكبار تستدير، روح شوف العلامات كلها انعوجت. اي تمام. انعوجت العلامات. شنو السبب السائق اذا يجي مسرع وهو واصل تقاطع يعني هو جاي سريع بعد ما يلحق، اجى من هناك سريع وما لحق جيت على البيت. ثانيا هذا التقاطع بيه traffic light لو ما بيه؟ بيه traffic light، الاشارات الضوئية تشتغل. ال traffic light كله بعض مرات ما يشتغل، بعض مرات هذا من كهرباء ماكو ما يشتغل، ما يشتغل، وهذا هاي يومية هسه. هسه حاليا شغال وصار الحادث. نعم، واحنا على باب الله. هاي تفضل، انا من الصبح ولا مشتغل. هذاك الرجال على ولا مشتغل والله. يعني انتم وقفتكم هنا هم تسبب لكم طيب خطورة، يعني لا سامح الله سيارة تجي تطب للمحل. زين انطوني التليفون مالكم يوميا اسجل لكم واقول لكم هذا الحادث صار، هذا الحادث يوميا حادث. تمام. يومي اذا مو يوميا بين يوم ويوم. يعني انت تقول لهم الحمد لله على السلامة ما مات واحد. الحمد لله والشكر. هذاك اليوم ماطور اجى منا وجت سيارة منا ضربته كسرته ذبته هناك بالساحة. نعم. اي والله. ايش تنصح السواق يعني اللي يجي بسرعة عالية واصل تقاطع عمي احنا او ب traffic light يشوف اعلام الضوء احمر ويضرب الاشارة؟ صحيح. يعني شنو ذنبك انت الضوء الاخضر الك ويجيك واحد يضرب الاشارة ويسبب حادث؟ ماكو التزام. صحيح، التزام ماكو. انت تلتزم بس غيرك ما يلتزم. شنو ذنبك انت؟ شنو رسالتك للسواق اللي ما يلتزمون؟ السواق اذا هو تعبان، يجوز هو دايخ، يجوز عنده مشكلة، يجوز اجى سريع، هاي اعذار هواي يجي. هسه هذا الرجال هذا الحجي مبين تعبان، اجى استدار وابو القلابه استدار، واجى هذا ابو التاكسي الصفراء طب بالنص اللي انحصر، ضرب هذا وضرب هذا وقف على الرصيف. بینەرانی خۆشەویستە، ئێمە ناو بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووکین لە بەشی تۆمارکردنی ئۆتۆمبیل و وەرگرتنی مۆڵەتی شۆفێری لەگەڵ بەڕێز عەقید عەبدوڵڵا بەڕێوبەری ئەو بەشە هەنێ پرسیار و هەنێ ڕوونکردنەوەی چۆنێتی وەرگرتنی ئستیمارەی تازەکردنەوەی خود نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری یاخود تۆمارکردنی ئۆتۆمبیل. زیاتر بۆ وردەکاری دەچینە لای بەڕێز عەقید عەبدوڵڵا. سيدي الله يسعدك. اهلا وسهلا يا مرحبا. اذا امكن توضح لنا آلية الحصول على استمارة اجازة السوق او تجديد الاجازة او تسجيل لاول مرة بالنسبة للسيارات او تجديد السنوية، تغيير صنف بشكل مختصر اذا امكن. بسم الله الرحمن الرحيم. بالنسبة لاستمارات سحب الاستمارات الاجازات والمركبات تكون من داخل المجمع حصرا ومجانا للمواطنين، خصوص كل معاملات الاجازات اللي اول مرة، يعني اصدار اجازه اول مرة، تجديد او تجديد، تغيير فئة، نعم، فقدان، تكون الاستمارة من داخل المجمع حصرا ومجانا، نعم، وغير مسؤولين عن اي استماره تنسحب من خارج من المكاتب، نعم، لان اكثر الاستمارات اللي تنسحب من المكاتب اولا ياخذون عليها مبالغ ماليه، نعم، وثانيا تكون غير فعاله داخل المجمع. يعني الدولة هي او مديرية مرور العامة ومديريه مرور كركوك هي مخصصة حاسبات، نعم، عندي لغرض تزويد المواطنين. عندي 5 حاسبات، نعم، لغرض تزويد المواطنين باستمارات مجانا، نعم، بخصوص المركبات والاجازات، نعم. بالنسبة للسيارات من 8 صباحا الى نهاية الدوام، نعم، نفس الشيء للسيارات، نفس الحالة، نفس الحالة. سبق وان اكو مواطنين يعني يتشكون انه اكو اهل المكاتب ياخذون من عندهم مبالغ او الى اخره، يعني احنا ننوح عن خلال، نعم، قناة كركوك ومن خلال كلام حضرتك انه اي مواطن يجي يتوجه الى، نعم، غرفة رقم 13، مو؟ غرفة رقم 13 سحب الاستمارات، سحب استماره مجانا. خصوص هذا الموضوع مال التعامل مع المكاتب. خلينا تقريبا اكثر من 10 قطع، نعم، هسه اذا تقدر تصورها من دخول الجراج الى المكاتب، نعم، موجودة الاستعلامات داخل المجمع، القطعة اذا تقدر تصورها، نعم. يكون سحب الاستمارات المركبات واجازه من داخل المجمع، تسجيل المركبات واجازه مجانا. مجانا، نعم. ما مسؤولين عن اي استماره تنسحب من المكاتب. موجود عندي اربع خمس حاسبات سحب الاستماير. نعم، يصير بازدحام، لكن بنفس الوقت كلها تنتهي، كلها تاخذ استماير. ما يرجعني اي مواطن، ما يرجع اذا ما ياخذ استماره. موجودين الضباط والمنتسبين يسحبون لهم الاستمارات ومجانا، فالمواطن اللي يتعامل مع المكاتب هذا ذنب المواطن. اللي هو يتعامل هذا. يتعامل مع المكاتب. انتم ما مسؤولين. ما مسؤول، انا مجانا اصرف له الاستماره. اللي يسحب من المكاتب هو مسؤول عن هاي الاستمارة وثمنها، لان انا ما ببلغهم، ما يسحبون من المكاتب. ئیسە دێنە لای بەڕێز عەقید عامر جەلال، ئەگەر بکرێت بۆمان ڕوون بکەیتەوە چۆنێتی وەرگرتنی فۆرمی نوێکردنەوەی مۆڵەتی شۆفێری یاخود یەکەم جا وەریگری، هەروەها ئەو ئۆتۆمبیلانی کەوا تۆمار نەکراوان یان نوێکەنەوە، ئەگەر بە کورتی بە شێوەیەکی تەفسیلی بۆمان ڕوونی کەیتەوە. ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکک کە وەک شعبەی استمارات، ئەو هاوڵاتی استمارەی بێ استمارەی ئیجازات خاوەنەکەی خۆی دێ بۆ ئێرە شخصیەن. ئەبێ خۆی حەسرەن. ئەبێ خۆی بێ حەسریەن دێ بۆ مرور کەرکک. ئەو بۆ شتانەی کەوا شعبەی پێویستە ڕقم چی چی 13. بێنێ لەگەڵ خۆی؟ ئەگە یەکەم جار بێ، یەکەم جار ئیجازە دەرکە، جنسیە و بتاقەی سەکەن ئەسڵی. واتە کارتی زانیاری زەرورە. بەڵێ، ئەوە زەرورە، چونکە یەکێ حتى لە بزانین مەرجەکانە کەوا ئەبێ دانیشتووی کەرکوک بێ مۆڵەتی دەرکە. ئەکید ئەبێ دانیشتووی کەرکوک بێ، ئەگە یەکەم جار بێ جنسیە و بتاقەی سەکەن بێ، ئەمە یەکەم جار ئەگە ئیجازە دەرکە، بەس ئەگە تازی بکاتەوە جنسیە و بتاقەی سەکەن و ئیجازەکەی دێنێ. و چەندێک کاتی پێ ئەچێ لێرە بوەستێت؟ وەڵای وە خۆتان ئەزانن حالیەن چۆڵە، یعنی ئەکسەر مباشر ئەیدێنێ ئەگە چۆڵ بێ جابەجا، ئەگە خەتەکەیش یعنی خەت ئەنتەرنێت ئەگە لە بەغاوە قەتع بێ، ئەو دەسەڵات ئێمەی تێ نییە. بە بەرامبەرە بە خۆڕایە چۆنە؟ و لێرە استمارات ئیجازات سیارات بێ مقابلە بەلاشە. قوتعیشمان داکوتیوە لە پێش دایری مرور و لای عەریزە چێکان بەبەلاشە. ئێگە خەڵکی شەیە استغلال ئەو حاڵەتاناکە ئێمە جیاز ڕقابیمان دانەوە شون داخلی و جیاز. بەرەبەرەکە چۆی کەرکوک بەرپرس نییە لەو کەسانی کەوا خۆی ئەڕوا استمارە وەرەگرێ لە مەکتەبەکان. ئەوە خۆی مەسئول خۆ، بەس ئێمە قوتعمان تاکوتی و بەبەلاش. بۆ نمونە ئیسە کێ هەیە ئیستماری تەواو کردبێت؟ ئیسە وەک نمونە وەک ئەم کاکەی خۆی هاتووە، معاملەکەی چییە؟ معاملەکەی ئیجازەیە، یەکەم جار ئیجازە دەرەکە، ناوی حوێز محەممەد محێدینە. بەڵێ کاکە، ئەو خۆی مەوجودە، تاخیریش نەبووە، ئیسە استمارەکەی دا پێمان مسەمسەکاتەکانی و یەکسەر استمارم بۆی تەبع کردووە. ئیسە ئەڕۆینە لای ئەم بەڕێزە کاک حەوێز منیە؟ ئەم کاتت باش؟ باشتر سەلامەت. چەندێکە لێرە وەستاوی؟ وەڵای 10 دەقە نابێ. فەرموو استمارەکەت 10 دەقە نابێ؟ 10 دەقە نابێ، سات مەشغول یەکسەر ساخم بڕام بەلام بەڕێزە و دای پێم تەواو. پێش وەخت هاتووی بۆ ئێرە؟ نا وەڵامە یەکەم جارمە. چۆنە مامەڵەی وەڵای عەیبیان تا ئێستا هاتمە ڕێنماییمان کردووە لێرە وەرم گرتووە، ئەوە یعنی حاڵی مەسەلە هیچ شینی نەبووە. من یەکەم جاریشمە دێم بۆ ئێرە. بەڵێ هیچ گلەیەکت نییە؟ نا وەڵای گلەیم لێیان نییە. وەڵا چی بڵێم گوناهبارم لەو حاجیم نابێ. دەست خۆش بێ، زۆر سپاس. دەست خۆش. ئەگەر بۆمان بەحس کەی چۆن سیمارەکەت وەرگرت؟ وەڵای بە ئاسانی. چەندێکە لێرەی؟ وەڵا سەعات 10 بوو هاتم، بەس تۆزێ لە معاملاتکە شکالە بوو، ئیتر دوو سێ ژووریان پێم کرد ناردمیان ئێرە، هاوکاریشمیان کرد بەڕاستی، یعنی شوێنەکانی ڕێنماییان کرد بڕۆ فڵان شوێن ئاسانکاری. بە بەرامبەر یاخود بە خۆڕایی دایان؟ نانە بە خۆڕایی، هیچ بەرامبەرێک وەرنەگیراوە. یعنی سەعات زیاتری وەست، سەعات زیاتر وەستایی؟ نا سەعاتێک نەبوو. نا ئیسە چۆنە معاملەیان چۆنە لەگەڵ؟ کە تەسمیرم کرد 10 دەقەی نەبرد ناوەکەمیان 10 دەقە. 10 دەقە. چۆن معاملەیان چۆنە ئەفسەر و پۆلیسەکان؟ نا زۆر باش. باش. ئارە وەڵا. یا ڕێنمایی تەکەن شتەکە، هاوکاری تەکەن مەسەلەن. ئەلێ بڕۆ بۆ فڵان شوێن، بڕۆ بۆ فڵان شوێن. معاملەی چیت هەیە؟ تازەکردنەوەی نوێکردنەوەی ساڵانە. مەرحەبا. Konuşabilir sağdan 2 dakika. İstimarane nanca durupsan istimarane aldım? Vallahi 5 dakika olmaz yani geldim hemen rasttan durutmadılar. Ne muamele var? Tahvil. Ha yani adıma döndersen. Ha sayrana adıma döndürürüm. Ne yani tehir oldu burada? Yok vallahi tehir olmadım durutmadılar. Nanca durupsan? Vallahi bir 5 dakika olmaz geldim hemen rasttan istimarane aldılar. Tamam. Muameller neca savdın? Çok iyiydi yani gerçekten burada geldim icaza da çıkarttım neçe günde. Çok muameller çok iyiydi burada. Yani kimsenin durutmadılar. Yani hiçbir tabu bir şey bilakis, bilakis özleri yardımcı daha fazla oldular bize. السلام عليكم. عليكم السلام. الله يساعدك. الله يسلمك. شو عندك معاملة حجي؟ سيدي عندي سيارة مع المعوقين. ها تحاول تسجلها؟ اسجلها باسمي نعم. تمام. اي. شلون الاجراءات داخل المديرية؟ والله سيدي كلش زين الحمد لله، جيد تعامل جدا. الضباط تعامل والمنتسبين الضباط الموظفين. المنتسبين كلهم الحمد لله زينين والله، يعني ما ماكو يقصرون، عراقي. خاصة يعني من يشوفون هيك حالات، احتياجات يعني خاصة، نعم. احتياجات الخاصة، وهذا من الباب يتلقونا وما يخلونا ننزل هذا من واجب الدرج، واجبنا نعم. ما يخلونا ننزل من الدرج. سيارة تدخل جوا. سيارة يدخلني جوا، يعني داخل مبنى المرور. نعم. فجزاكم الله الف خير، واني ممنون من عندكم، يعني المنتسبين وهذا كلهم ما يقصرون الحمد لله، مو بس وياي، ويا كل المواطنين اهل كركوك. بارك الله. حتى اللي يجي المحافظات، يعني من بغداد، من غير مكانات وهذا، يعني التسهيلات، وبارك الله بكم، بارك الله بجهودكم، يعني ما تقصرون، يعني بيكم البركة ان شاء الله. ان شاء الله. اتمنى العراق كله يصير هيك، يعني ويعني احسن واحسن ان شاء الله. وهذا يعني من فضل الله سبحانه وتعالى، يعني انتم ما شاء الله عليكم، يعني الله يرضى عليكم ان شاء الله. شكرا جزيلا، نشكرك. الله يبارك فيك سيدي، الله يوفقك. بینەرانی خۆشەویست، سڵاوی خواتان لێبێ، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. دیسان هاتینەوە لاتان بۆ پێشکەشکردنی بەرنامەی ڕێبەری هاتوچۆ. بەرنامەی ڕێبەری هاتوچۆ بەرنامەیەکی هۆشداریە بۆ ئێوەی ئازیز، بۆ ئەوەی سوود ببینن لەو بەرنامەیە، پابەند بن بە ڕێمایەکانی هاتوچۆ، دوورکەونەوە لەسەر پێچی و ڕووداوی هاتوچۆ. بینەرمان بن. بینەرانی خۆشەویست، ئەوەی لە پشت منەوە دەیبینن قەڵەباڵغێکی زۆرە بەهۆی ئەم مێوە فرۆش و سەوزە فرۆشانە. بەو شێوەیە ئەو شۆفێرە بەڕێزانە ئۆتۆمبیلەکانیان ڕائەگرن، ئەکاتە ناوڕاستی جادە، ئەبێتە هۆی قەڵەباڵغی. تەبعەن ئێستا ئێمە کاتێک هاتوین کە قەڵەباڵغی نییە ناو جادە، حتا نەبینە زیاتر قەڵەباڵغی دروست نەکەین و ڕێ لە خەڵک نەگرین. کاتێک هاتوین قەڵەباڵغ نییە، بەو شێوە وەستاون. با بڕیم زانە هۆی ئەم قەڵەباڵغی چییە؟ ئایا شۆفێر بەشێکە لەم قەڵەباڵغی یاخو هەموو ئەرکەکە کەوتە سەر خەتاکە کەوتە سەر ئەم سەوزە فرۆشانە؟ با بڕۆین. هاي السيارة لمن؟ وين صاحبها؟ الله يساعدك. شلونك؟ الله يسلمك، بارك الله. ليش واقف بنص الشارع؟ اي والله وين اوقف لعد؟ اذا هم بقالين ماخذين نص الشارع. يعني انت تذب اللوم على البقالي؟ لا على شنو؟ هاي سيارتك توقفها قدام وبالامكان، هسه انت واقف وين؟ تعال وياي بلا زحمة عليك، تعال وياي. هذا الشارع من الرصيف للرصيف، انت صاير حاليا انت بال center، شوف الرصيف تمام. شوف الميزان، هم تمام، هم متجاوزين على الشارع. انت سايق وتعرف التعليمات، المفروض من عندك ما توقف هالشكل. شوف مسبب زخم لو لا؟ تعال شوف الزحام. صح. ليش؟ اي صح والله. يعني انت جزء من الازدحام، جزء من المخالفة. يعني هو اذا خالف انت ما تخالف؟ لا هسه انا مو ماخذ حقي، هو ماخذ حقك؟ اي بعشق. ما يخالف اذا هو ماخذ، انت هسه اخذت حق كل العالم. هو اخذ حقك بس. انت ماخذ حق هاي السيارات، شوفها صار ازدحام بسبب سيارتك، تمام؟ صح. يعني هذا صحيح؟ صح. هالاجراءات مو صحيحه. صح. المفروض من عندك انت توقف سيارتك قدام. طلع سيارتك يلا اخي. طلع. يعني واقف بنص الشارع، هسه اللي يجي يشتري من عندك. اول شغله انا ما عندي مكان. بس دقيقة، اللي يريد يشتري من عندك وين يوقف؟ انت تجبره انه يوقف بنص الشارع. لا مو هي هسه مكان مال السيارة، اللي وقفت انا وين ما وقفت. وهذا صاحبك مخليه عربانه او بسطيه وانت تجي بصفة، الميزان، الصناديق، انت بهاي الحالة انت وقفت بنص الشارع. مو مشكلة. السيد العزيز زين انا برقبتي عائلة. زين هاي العائلة شلون اعيشها لا ما اشتغل؟ يعني لازم تتجاوز على حقوق العالم. بعد انا لا، هي الدولة ما محققت لي شيء معيشة. عليك هسه انت سايق دراجة، تعرف زين انه انت مخالف واقف بنص الشارع. طبعا مخالف. هسه سبب ازدحام لو لا؟ سبب العيشة مخالف. ما يخالف ليش؟ سبب العيشة. مثلك مثل العالم، هاي العالم واقفة. العالم عندها مكانات وانا ما عندي مكان. ما عندك مكان لازم توقف نص الشارع؟ ما ينطوني مجال اوقف. اذا توقف نص الشارع المرور راح يحاسبك، من يحاسبك يحجز الماطور مالتك ورزقك هم يروح، تمام؟ صحيح. هذا مو كلام، هذا الكلام مو صحيح. المفروض من عندك تشوف انت واقف بنص الشارع بمكان ازدحام، تەبعەن سەیرێکە ئەو سەیارانەش ئەم لۆریش عەینەن لەوێ وەستا بوو ئەمەیان بینی کە کاميرا وتصويريان بيني همو درچون جادەکە قەڵەباڵغی نەما. المفروض من عندك انت كسائق لازم تحس. والله هو احنا حاسين بمعاناة الشارع والمأثرين على الشارع. تمام. ومو بس انا مأثر على الشارع، مو بس انت، الكل كلها مأثر على الشارع. هسه هذا ابو العربانه نفس الحاله. وين ابو العربانه؟ تعال يابا، تعال تعال حجي، تعال. انت من شفتنا طلعت العربانه مالتك. صحيح، ما عندي. لو مخليها بمكان هنا، هاي مو مكان. بس مو مكاني. اي ما يخالف، ليش تخليها على الشارع؟ اي مكان ما عندي. يعني اللي على الشارع. صحيح. عليك هذا كلام، خليه على الرصيف، روح على الخدمي. الخدمي واقف نص الشارع علي. انت وياك من رخصتك. انت من توقف نص الشارع انت تاخذ حق العالم. هذا الشارع مكان سيارات. صحيح. مو مكان عربانه. هاي البسطيه مالتنا، يعني انا اذا هو جاي ما اقدر اوقف. انا اسالك سؤال، انت من توقف هنا تسبب زخم لو لا؟ بلى. يعني ما معناه هذا شارع مال ناس. اي صحيح، بس مو بس اني ولا بس حمزة. انت شو عليك بحمزة ولك، انت عليك بنفسك. اي صحيح. انا اجي الدولة من تجي تحاسبك اذا وين اقف؟ وين اروح؟ وين عليك هذا؟ يعني لو بنص الشارع تقف، لو ما بنص الشارع اوقف على الرصيف. اخذ غير ما يخلون كل من مكانه، ما يصير. يعني اذا ما يخليك ابو شو اسمه ابو العربانه تجي تتجاوز على الشارع، مو على الشارع، يعني اضعف شيء هو الدولة تتجاوز عليه، شلون يصير؟ كلها سعنا بالشارع، مو بس انا. تدري شلون؟ مكانات يصعدون على الرصيف، احنا ما نوقف هنا، نوقف اقرب بعد بعيد. منو هم؟ منو؟ البقاقي هم اصلا هم متجاوزين. هم صحيح، بس هم متجاوزين. بس احنا ما نريد، مو شغله هي هسه الواحد يسال يقول والله هذا جاي يقطع سبيل المعروف او يقطع رزق العالم. صحيح. احنا ما نريد نقطع رزق، انت تبيع بس لا تاثر على الشارع. يعني انت منك يجي الشخص عنده مريض، عنده عائلة طارئ، عنده دوام مستعجل، انت قاطع الطريق. يعني اكثر البقاقيل العصر يطلعون بالشارع. يعني اكو ناس ما تساعد ناس هم بهاي الشغل، ناس معاندة ناس، يعني مو بايد واحدة احنا. يعني ناس معاندة ناس يتجاوزون على الشارع. مو متجاوزين على الشارع. احنا هذا السبب. قال اخوتي اصعدوا فوق، بسطوا ما حد يحكي وياكم، صعدوا ونظامي، احنا اللي عندنا ما عندنا مكان، صرنا قدامهم الشارع عريض. انت شو تقول؟ بس هم نزلوا. والله شو اقول، احنا متجاوزين على الشارع، متجاوزين بس بسبب العيشة، يعني هسه انا قاعد اجار برقبتي عائلة. تمام. يعني انا مجبور اجي على الشارع. انت ياهو زين، انت اذا تخليه على الرصيف هذا، تعال منا كاكي وين اقول وين؟ اذا تصعد على الرصيف احد يحاكيك؟ هسه انت على الشارع وما حد. انا ما حد ما يحاكيني اذا اصعد على الرصيف، بس انا استاذ المروران من اصعد على الشارع لازم كلها تصعد، لان تصير علي. تمام. انا احكي بشكل عام. اذا كلكم تصعدون على الرصيف ما هم بيها بابو جواد، ما حد ما السيارة تجي توقف بصف الرصيف، ما حد ما يلزم الكلام استاذ المرور. هسه احنا جينا هنا نصور ولا سيارة بقت، طبعا من شافوا التصوير ماكو. هسه نروح يجي يوم يومين تصعد على الشارع، يصعدون يلزمون الكلام يوم يومين، ورا هاي بعد ما حد ما يصعد. المفروض بيناتكم واحد يكون هو واحد ما بالله، هو واحد ما بالله. العيد مو هسه، المفروض تجي ورا الظهر. ادري العصر، انا لا بس على العصرية، انا متقصد هسه اجيت، هو العصر ازدحام، واني من اجي يصير اكثر ازدحام. مضبوط. انا جيت وقت في سبيل اقدر اتكلم معاكم، اعرف شنو السبب هاي الازدحام، ما نعرف شو السبب، بس المواطن حتى السبب كله سماعتنا احنا متجاوزين. احنا من نجيب بسطيات نخليها على الشارع، من نجي نسولف ويا الجماعة هذول مو كلهم، من نسولف وياهم يقول لك طلع فلان، طلع علان، طلع فلان. احنا لو متكاتفين كلنا على الرصيفات، اول شيء الدولة ما تجي عليك ولا اي واحد يطلع عليك، احنا ما متعاونين بيناتنا، بس العالم تقول لك احنا وين نروح نشحذ، نروح نبوق، نروح شو نسوي، اللي برقبته ايجار، اللي برقبته مريض، وهاي عيشتنا عليها. كلامك منطقي وتمام، على انت وراك اطفال وراك عيشه، بس مو تتجاوز على الشارع. والله حق هو مضبوط والله. انت العربان شو اسمه الدراجة اللي هي موقفها بنص الشارع، احنا متجاوز وراها هذا الاخ يجي يصعد بنص الشارع يوقف سيارته تصير. لا والله مضبوط، هو هسه احنا كنا متجاوزين، وطبعا احنا نشكركم، احنا طبعا احنا صحيح متجاوزين، بس نريد نمروها من عندكم. الله يساعدك. شلونك؟ ليش كنت واقف؟ تريد تشتري؟ لا والله ما اشتري، اسال على ابني. تسال على ابنك؟ اي. ابنك هنا يشتغل؟ لا جاي يسوق. اي اقول لك جاي تشتري تقول لي جاي يسوق. لا والله ما اشتري. لا اي ابنك مو يسوق يشتري. لا جاي يسوق لنا ايد البيت. اي ابنك يعني. اي هسه انت كنت واقف هنا تمام؟ بلي. زين وقفتك نظامية؟ لا والله مو نظامية. ليش؟ اي لا مو نظامية. ادري ليش، سبب منو؟ سبب البقاقيل، سبب السواق، انت كحضرتك، سبب هم سادين الشارع، سبب هم؟ اي. زين هو سادين، اوقف بالخدمي. اوقف قدام. اي والله ما عبر الشارع، عبور الشارع، افتر منه. وانا طالع قبل. اي ما يخالف طالع قبل، من توقف هنا راح يسبب زخم. اي والله. تمام؟ بلي تمام. يلا حرك سيارتك توكل. بینەرانی خۆشەویست لێرەدا دینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا دیدارێکی تر بەخواتان دەسپێرین، خواتان لەگەڵ.